اسلام آباد ہائی کورٹ ءَ سائفر کیس، چیئرمین پاکستان تحریک انصاف ءِ درخواست ضمانت ءِ سرا بنجاہی تحقیقی ایجنسی ایف آئی اے ءَ نوٹس شنگ کتگ۔ سائفر کیس ءَ چیئرمین پی ٹی I ءِ درخواست ضمانت ءَ چہ متعلق کیس ءِ سماعت چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ عامر فاروق ءَ کتگ۔ چیئرمین پی ٹی I ءِ وکالہ ءِ نیمگ ءَ چہ بار بار زوت ءَ سماعت ءِ استوا کنگ بوتگ۔ چیف جسٹس عامر فاروق ءَ ریمارکس داتگ کہ یک طریقہ کارے موجود انت، کیس مقرر بیتی۔ چیئرمین پی ٹی I ءِ درخواست ضمانت ءِ سرا اسلام آباد ہائی کورٹ ءَ ایف آئی اے ءَ نوٹس شنگ کنان ءَ پسہ طلب کتگ۔ زانگ بہ بیت کہ چیئرمین پی ٹی I ءَ 5 اگست 2023 ءَ توشہ خانہ کیس ءَ 3 سالی سزا ءَ پد لاہور ءَ چہ دزگیر بوتگ۔ دزگیری ءَ پد چیئرمین پی ٹی I اٹک جیل ءَ منتقل کنگ بوتگ۔ ایشی ءَ پد ایف آئی اے ءَ ہم 19 اگست ءَ cipher case chairman P T I دزگیر کنگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ نیمگ ءَ چہ توشہ خانہ کیس ءَ جوڈیشنل آمدگس ءِ سزا معطل بوہگ ءَ ابید چیئرمین پی ٹی I ءِ یل کنگ ممکن نہ بوتگ، چیا کہ chairman P T I cipher case ءَ ہم آمدگس ءِ زیر سماعت انت۔ چیئرمین پی ٹی I ءِ ہلاف سائفر کیس ءِ سماعت سیکرٹ ایکٹ ءِ تہا قائم کنگ ءِ اسپیشل آمدگس ءِ جج ابو الحسنات ذوالقرنین کنگ ءَ انت۔ وش نیوز، اسلام آباد۔